تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 517. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز و مجید نجاحی قطعاتی را در شهناز و درآمد دوم از دستگاه شور را اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 517 تکنوا.